салом дустурякони азиз, мавзӯи машғулияти имрӯзаи мо рӯзи парчами миллӣ мебошад. Чӣ тавре медонем, ҳамасола рӯзи парчами давлатии ҷумҳурии Тоҷикистон дар саросари кишварамон қайд карда мешавад. мо низ тасмим гирифтаем бахшида ба ин сана як машғулияти кушод гузаронем. ман дар васфи парчам ба шумо шеърҳои зиёд дода будам. мехоҳам ҳоло онҳоро қироат намоед. پرچم تاجیکستان سیران کرده در بر در روی آن شکفته گلهای هفت اخته سرخی باشد نشانم از مجاری ساری رنگ سفید رمز است اقبال و بختیاری در رنگ سبز اج از سبزی های کشور باید که سبز باشد این خاک ما سراشد معنی هفت اخته هفت اقلیم جهان است یا هفت بادی بخت در ملک تاجیکان است پرچم تاجیکستان چون بخش آوریم خورشیدسان همیشه تا بنده بر سریم است. آفرین امین جان، خیلی نقص قرائت کردی. مرحمت باز کی؟ پرچم تاجیکستان بلندترین در جهان معرفی نماید تاجیک و تاجیکستان در پایتخت کشور در جای دلپذیرم در مرکزی دوشنبه پرچم بی‌نظیرم 165 است بلندی پایه‌اش ضرب 63 باشد مساحتی لیوایش از چار گوشه نمایان از این لیوا بینگرم از با هوس افتخار از بحر ما پرچم تاجیکستان با رنگ‌های زیبا شود با اون درخشان امروز و فردا ما. آفرین آیشه جان، خیلی نقص قرائت کردی. اکنون میخواهم با شما کمی سوال جواب کنم. بچه‌ها، جایی که ما تولد شده ایم و در اونجا زندگی میکنیم چی نام دارد؟ جایی که ما تولد شدیم و زندگی میکنیم وطن نام دارد. آن سرزمین است که ما نخستی قدم‌های خود را در روی آن گذاشتیم از آب چشم سرانش نوشیدیم از هوای صاف معطرش نفس کشیدیم. آفرین یاسمن جان، باز کی جواب میدهد؟ مرحمت محمد جان. محبت با وطن از دوره کودکیت را هیچ دمین بعد تشکر می‌یابد. انسان بر سر خاک وطن هر قطره آبی وطن آنچنان دل می‌بندد که به آن نمی‌تواند خوشبخت و بختیار باشد. حیثیت وطن دوست این خود صداقت با وطن سعی کوشش به نفع و خدمت کردن میباشد. آفرین محمد جان، خیلی سخنانی خوب گفتی. در حقیقت هم ما وطنمون رو چون مادر دوست می‌داریم. یعنی زادگاهی ما وطن نام داشته است بچه‌ها؟ بله. آفرین. سوال دیگری من چون این است. اکنون کی میگوید که وطن ما چی نام دارد؟ وطن ما تاجیکستان نام دارد. تاجیکستان دولتی دموکراتیک صاحب استقلال و دنیوی میباشد. در لنجای تو تاجیکستان میرزا تو تاجیکستان بین کی همسایه آفتابی با می دنیا تو تاجیکستان. آفرین ابراهیم جان، در حقیقت وطن ما تاجیکستان نام دارد. سوال دیگری من چون این است. پایتخت کشور عزیزمون کدام شهر است؟ من میبینم که همه شما دست برداشته اید و آماده هستید. بیاید از زینب جان میپرسیم. مرحمت زینب جان. پایتخت کشور ما دوشنبه می باشد. دوشنبه مرکز جمهوری تاجیکستان شهر پیونگر دلها مکان مهر و شفقت مسکن تاجیکان بزرگ است. دوشنبه بزرگ شهر است که تاجیکان چون ملت بزرگ نام دار دمه که در کوچه های این شهر بزرگ قدم میزنه به اختیار از زیبایی محیط اطرافش علاوت میبره. آفرین زینب، در حقیقت دوشنبه پایتخت کشوری عزیزمون به حساب می رود و یکی از مکانهای زیبای تاجیکستان می باشد. بچه ها، اکنون می خواهم کمی درباره پرچم سخن کنیم. مرحمت، کی می گوید به من که پرچم کشوری ما از کدام رنگ ها عبارت است؟ پرچم دولتی جمهوری تاجیکستان مطور کننده است که در آن سرخ رنگ‌های به طرف خود جگسته شده. رنگ سرخ مبارزه با جنس‌های خلق برای آزادی و استقلالیت. رنگ سفید بخت و اقبال سفید با پاکیزگی. رنگ سبز
سرکوشی و زحمت مهنت ساکنان بر آزادی بر سرسبز خورن گرداندن وطن. 7 ستاره 7 اقلیم 7 طبقه آسمان 7 ستاره بدن 7 روز. офарин муҳаммад дар бораи парчам хеле маълумоти хуб додед. марҳамат нишинед. бачаҳо бо диққат бошед. саволи навбатиро медиҳам. кани кӣ мегӯяд кишвари моро кӣ идора мекунад? کشور ما دولت پرزیدنتی میشه. پرزیدنت جمهوری تاجیکستان سوای دولت و حکومت عالی اجرا میشه. офарин бисёр маълумотҳои дуруст додӣ иброҳим. маълум мешавад машғулиятҳоро бо диққат гӯш мекардаед ва он маълумотҳоеро ки ман дар рафти машғулият ба шумо гуфта будам хуб дар хотир нигоҳ доштаед. бачаҳо мо дар васфи пешвои миллат шеърҳои зиёд аз худ карда будем. як бор дар хотир меорем. марҳамат. ясмина марҳамат. биё шеъри туро мешунавем. ما بودم و ما بودم و ما شدم ما شدم و همه دنیا شدم در بلد ایستاده چون کوی بلند عاقبت یک ملت رویا شدم. офарин ясмина. марҳамат маҳмудҷон. кани шумо хонед. ای قهرمانی میلاد زور و توانی میلاد گردیده ریشه پیوند جانت بر جانی میلاد ای جان ساری میلاد ای بختیاری میلاد جهد زیاد کردی در کارزاری میلاد ای پیشوای میلاد ای رهنمای میلاد شو نقشه های نکرد سوز و صفای میلاد ای پیشوای میلاد هستی بقای میلاد ای قهرمانی میلاد جانی با جانی میلا. офарин маҳмудҷон. марҳамат ёсаминҷон. кани шумо қироат кунед. در شهرهای میلاد چون پیشوای میلاد امام علی رحمان شد رهنمای میلاد آینده ساز میلاد دستی بناز میلاد امام علی رحمان بود همراز میلاد راهی حیات راه او راهی نجات راه او در دل دیده ما جاویدانه جای او. алияҷон кани шуморо мешунавем. صلح و استقلال وحدت و اقبال توفال پشوا توفال پشوا آسایش خلق آرامش خلق زیسه رهبر پرافشان پرچم چو جان خورم همت سرور حکمت سرور خوشی زمان جان در ارمان نیت نیکش و جان خدمتش بلند حرمتش میرسد به اوج شان و شورتش صداقت خلق اجر همتش می شود افزون قدر و قیمتش سزا و سرور با خیرت رهبر. марҳамат раҳима. با هدایت های سرور این زمان ما جانان در همه کنجی کران با قلم با عقل نیرو میکنیم بیشتر آباد ملک تاجیکان پیشوای ملت ما زنده باد دولت ما تا ابد پاینده باد در میان خلق عالم سربلند تاج شهرت بر سرش تابنده باد. صلح و آبادی خواهی برای نسل آدم ثناخوان تو باشم امروز اهل عالم چون اسماعیل سامان فرزند استی دارای صلح و وحدت مردی برومان استی شکرانه خاصیت همه شدو خوشبخت بعد 1000 سال بعد صاحب تاج و تختم. бачаҳо чӣ тавре медонем дар маркази пойтахтамон боғи парчами миллӣ бунёд шудааст ва дар маркази он боғ парчами давлатии ҷумҳурии тоҷикистон қомат афрохтааст. ин парчам боиси ифтихори тамоми миллати тоҷик аст ва яке аз маконҳои зебои пойтахтамон ба ҳисоб меравад. ҳар як сайёҳе ки ба кишвари мо ташриф меорад ҳатман аз ин боғ ва аз он парчам дидан менамояд. бачаҳо медонед дар кишвари мо чунин боғу манзараҳои зебо хеле зиёданд. агар мо ба ҳавопаймо нишаста аз боло тоҷикистонро тамошо кунем мебинем ки чӣ қадар фароху зебову афсонавист. бачаҳо дар васфи тоҷикистон мо шеърҳо аз худ карда будем. кани кӣ дар хотир дорад? وطن من جان من نور دو چشمان من آغوش دلربایت راحت روان من آبک شوخی جویت قوت و درمان من باد کنم افتخار ای وطن یا وطن جان باچی من بختیار ای وطن یا وطن جان یار نام دارم تاجیکستان امید و افتخارم تاجیکستان در آغوش
تو من شاد و خرمم توی اوج و برارم تاجیکستان ایا تاجیکستان آزادی من اومدی دل و خاطری شادی من چه فرزندی تو آزیدت برد نمایم برای تو جان را فدا وطن باعثی افتخارم توی وطن قبله اعتبارم توی وطن تو رو بودی وجودم توی وطن قبلگاه سجودم توی عجب بای از تو زیبا کوسارش پر از دود و کوساری آبشارش و صحراها همچون بخت قلقش شکفته پخته های نقطه دارد شوی سب خورم در بهاران مثال باغ بستان بعدی باران و تابستان چه شیرین میوه های که جان راحت کند از لذتی آن بر زینت تیر ماه هم بهار است بازار به خزانم تاجیکستان تو آزاد هستی و من زنده با تو عزیزی مثل جانم تاجیکستان نیلگون آسمان سبز باغ چمن استیم شادمان تاجیکستانی من چشما آبشو صاف و خوشفکر استیم بختیار تاجیکستانی من خانش بلبلان راحت جان من دلبر و دلستان تاجیکستانی من. آفرین، شعرها رو خیلی خوب قرائت کردید. اکنون سوالی نوبتی رو گوش میکنیم. کنی کی به من میگوید که پرچم دولتی جمهوری تاجیکستان در کجاها آویخته می شود؟ من به شما در این باره معلومات داده بودم. در خاطر میاریم. مرحمت محمود جان. پرچم دولتی تاجیکستان در بالای بنای قرارگاه رسمی پرزیدنت جمهوری تاجیکستان مجلس عالی جمهوری تاجیکستان حکومت جمهوری تاجیکستان ستاد جمهوری تاجیکستان مقامات حاکمیت اجرایی محلها مقامات خودی داره شهرک و دهات در بالای بناهای وزارتها کمیته اداره‌های دولتی و دیگر مقامات دولتی جمهوری تاجیکستان کارخانه‌ها مؤسسه‌ها و تشکیلات اتحادیه تشکیلات جمعیتی در بالای بناهای استقامتی در روزهای عید و روزهای خاطره‌ای که قانون جمهوری تاجیکستان معین نموده است. آفرین محمود، جوابی خیلی پوره و درست دادن. دولت مقدسات‌های خود را دارد، از آن جمله تاجیکستان نیز. من در رفت مشغولیت‌ها در این باره نیز به شما معلومات داده بودم. کنی یک بار به خاطر میاریم که مقدسات‌های کشورمون را نامبر کرده میتوانند. مرحمت. مقدسات کشور ما این پرچم دولت جمهوری تاجیکستان، نشان دولت جمهوری تاجیکستان، سرود ملی جمهوری تاجیکستان، اسکار ملی جمهوری تاجیکستان و زبان دولتی جمهوری تاجیکستان. آفرین یاور جان، در حقیقت مقدسات‌های ملیمون را خیلی خوب در خاطر داشته ای. بچه‌های عزیز، باری دیگر یادآور می‌شوم که همه ساله 24 نوامبر روز پرچم دولتی جمهوری تاجیکستان قید کرده می‌شود. من خیلی شاد هستم که شما درباره پرچم و مقدسات‌های ملیمون معلومات‌های زیاد دارید و همه آن معلومات‌هایی را که من به شما گفته بودم خوب در خاطرتون نگاه داشته اید. ما فخر از اون میکنیم که دولتی آباد و آزاد داریم. پرچم و اسعار ملی خود را داریم. به هر جایی که رویم با افتخار گفته میتوانیم که تاجیکیم و از تاجیکستانیم. باری دیگر روز پرچم دولتی جمهوری تاجیکستان به همه شما مبارک.